ہم یا اور دگہ سرا کم کے گپ جاں۔ جو۔ ہر جاہ بلوچاں نے تو دو لفظ رسی نا۔ کور و بردگ۔ مئے شمئے علاقہ ءِ لفظ دوئیں۔ تو دوئیں کارمرز باں، ہر جاہ کہ یکیں معنی ءِ دو لفظ باں، گڑا اے چیزا وتی دل ءَ پکا بزان کہ اشانی کیفیت۔ صحیح۔ یہ ٹیکنیکل گپ۔ یہ دوئیں یک نہ آں۔ اگر یک بیت نہ، گڑا یکی بیتگ، دو نہ بیتگ۔ آوردگ، یہ ضروری نہیں کہ آ معنی مرچی بہ بی۔ صحیح، ما صحیح۔ صرف آئی بنی معنی ءَ ترا۔ ٹھیک، صحیح، چلو۔ یہ اور تور ہیں۔ عمومی صورت ءَ ما ہمے، ہر کس ہمے، یہ اور توریں چیزے بابا۔ صحیح۔ خالص نہیں مطلب۔ خالص نہیں۔ آوردگ مخصوص ہیں ہما چیزے واسطہ کہ یک چیزے آئی ءَ گوں نسیلی تو مان کتا۔ مان کنگی نہ آ چیز۔ اچھا، نسیلی تا آئی تو کا تو مان کتا۔ یہ مطلب خراب بیتا، آوردگ کو خراب کو۔ اچھا، یہ شریں گپے تو، بالکل۔ یہ تو ضرور، بلے یہ ضروری نہیں کہ مرچی ہم یہ لفظ ہمیں معنی ہے بھی، ہم کوہنے معنی نہیں گپاں۔ ہاں۔ مرچی و ہر مردم شر اور معنی ہے۔ مرچی آوردگیں معنی اور ہے۔ صحیح، صحیح۔ یہ بلے مطلب یہ اسٹوری ہے، ہاں، ہاں۔ معنوی اسٹوری ہے۔ صحیح۔ اگر تی ذہنا نہیں تو بی بی۔ نہ، نہ، شریں گپے نا۔ یار، یہ آوردگیں نہ، یہ منی درد نہ ہوا۔ اشکتا تو یہ ہاں، بالکل۔ عموماً۔ ہاں۔ یہ آوردگیں نہ، آ نہ، یہ نہ، درو مکس تو تم من چی کنی۔ صحیح۔ مختلف بھی چیز لاتے میں۔ یہ مان اور ہے تو کا چون نہیں۔ اور شری اور باز۔ مطلب یکی چیز نہیں، یہ بھی ہمیں یکی نہیں۔ یہ تئی دانا، منی دانا، تئی دانا۔ اڑے من درائیں دان اور کتم۔ ادا وردگ نہ بی۔ ہاں۔ کہ دان یکے درو دان۔ ہاں۔ صحیح۔ بالفرض اگر تو شعر ہے تو کا تئی یک شعر ہے، بالفرض کہ استیں آئیے تو کا۔ تو من ات پہوال یک غزل یہ کہ استیں شعر وانگا، دو مصرع وانگا، ہاں۔ آئیے تو کا منا گندگا کہ آ چہ تشبیہ سرریچ ہیں۔ تشبیہ ہے کہ استیں پنچیں کہ استیں اس کارمرز کنگ بوتگا آئیے تو کا۔ درو اس کارمرز کنگ بوتگا۔ آئیے تو کا منا بصری گندگی امیج ہوں گندگا کہتے ہیں۔ ہما تئی مصرع ءِ توکا۔ آئی ءِ توکا منا کستے سماہی ہوں امیج گندگا کہتے کہ منی گوشاں پورا ہما آواز، تو شعر ءِ توکا ہما آواز ءَ دردا کشگا ہے، بلے پورے منی گوشاں نو آئے گا۔ ہما شبین آئے گا ہے، بنا ہما تشبیہ آئے گا ہے۔ دومی کستے سیمی منا آئی ءِ توکا کستے ہما لمسی، کہ چشگی کستے آئی ءِ ذائقہ کستے شبین ہے۔ آ ہم من گندگا آئے گا ہے۔ نو مطلب اے پنچیں شبین اگاں ایشی توکا کارمرز بوگا ہاں کہ مطلب اے تشبیہ ہے کہ رول ہے کہ اے توکا مطلب تو کارمرز کت کنے۔ گڑا ایشی ءَ مطلب تو چون کت کنے؟ مطلب من ترا پیسرا گونا کہ انی اے لفظ ءَ را کس اے ڈولا نظام مانا کہ من گوشگا۔ صحیح۔ و کس اے وڑا نظیری۔ صحیح گوشے، صحیح گوشے۔ زبان وتی گوشگا گوں زندگ بی، تحریکا گوں زندگ نہ بی۔ ہاں۔ لفظ مطلب۔ صحیح۔ تحریکا بلکن لہتے لفظانی معنی چپ بیتگا، مرچی دگہ معنی ہیں۔ ما مرچیگی معنی ہما کہ زندگی معنی ہے، ما ہمائی زوری۔ صحیح۔ زبان ہم ہمائی زوری۔ زوری۔ صحیح۔ آ زبان زکی مرتگی معنی نہ زوری۔ راست۔ آ معنی کہ من گوشگا انی تقریباً متروک ہیں۔ باز کم، ما پیریں پیریں نے، ہاں، انگا بچتا ایشی استعمال کن۔ بلے اے دگہ نسل کہ مئے شمئے گیں، اے دگہ اوردگ و اور معنی یک کنے۔ ایشی بلے اگر ڈیفینیشن جدا جدا۔ بلے آئی مطلب تاریخی حوالہ صرف بول۔ صحیح۔ یعنی ضروری نہیں کہ ہاں، آ، نہ، لفظ زندگ منی تی گوما، تو زندگی معنی بزور۔ تو مرتگیں نا سر زور مدے۔ صحیح۔ انچو کہ من پیسرا گو، نی پابند را ما پاد بند کت نہ کنیں۔ نہ کنیں، نہ کنیں۔ صحیح، صحیح۔ اے معنی اتک کن تیگا، پرچا اتک نہ کن؟ بلے من صرف ترا اسٹوری نہ، نہ، اے شر، منی بسر، من ہما مردم تو من زانے، من مردماں چہ راہشونی لوٹاں، چہ وت کستریں مردماں، چہ وت سینئرتریں مردماں۔ مارا درستاں لوٹی ہیں۔ گپ ادا سینئر جونیئر ہوں نہیں۔ باز براں باور کن، منی شاگرداں چہ منا انچیں انچیں گپ رستا، انچیں انچیں سوج رستا کہ منا استاداں چہ نہ رستا۔ صحیح۔ و انسان یک پیم سکگ ء توکیں زندگی نہ اوشتاتا دیما روگ۔ ہر چیزے کہ دیما روگ ءَ، آ نوکیں نوکیں چیز، نوکیں ہبر، نوکیں احساسات، نوکیں معلومات، نوکیں واقعات، نوکیں چیز تئی دیما آیگ ءَ۔ آنی واسطہ دگہ اظہارے لوٹی، تراکیب لوٹاں، لفظ لوٹاں، تشبیہ لوٹاں، ہاں، استعارہ لوٹاں۔ صحیح، صحیح۔ تو نہ اوشتاتگ ئے، نہ اوشتاتگ ئے۔ مارا سکگ یک پیما لوٹی، سکگ عیبے نہ ایں۔ عابدہ کہ نابدہ۔ جست کنگ عیبے نہ ایں۔ چاہے ترا چی سینئر ایں، چاہے ترا چی جونیئر ایں۔ ہاں۔ او اے چیزا عیبے مزان کہ جونیئر ایں، تو جونیئر ایں۔ History maker Balochi.